بلکہ بآواز بلند تر صلوات۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین علیہ الصلوۃ والسلام، بحق حسین علیہ الصلوۃ والسلام، اشف صدر الحسین علیہ الصلوۃ والسلام، بظہور حجت القائم۔ یا مولتی یا سیدۃ اغیثینی، یا خفی اللطف ادرکنی بحق لطفک الخفی۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ دعاواں دی قبولیت واسطے مل کے بآواز بلند تر صلوات۔ اپݨے اپݨے مرحومین دی درجات دی بلندی واسطے مل کے بآواز بلند تر صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات۔ صاحب تاج والمعراج سيدنا وشفيعنا ونبينا أبي القاسم محمد صلوات۔ الصلاة والسلام على حسين الغريب۔ ناراض نہ تھیویں او میری زخمی اماں، تے تیݙی قبر چھڑیندی پئی آں، کھڑا رات روندی۔ بسم اللہ میں لو کراں۔ ناراض نہ تھیویں او میری زخمی اماں، تے تیݙی قبر چھڑیندی پئی آں، کھڑا رات روندی۔ ناراض نہ تھیویں او میری زخمی اماں، تے تیݙی قبر چھڑیندی پئی آں، کھڑا رات روندی۔ او میݙا قیدی ٻچڑا، اوندی سنگت کریندی پئی آں۔ ناراض نہ تھیویں او میݙی زخمی اماں، تے تیݙی قبر چھڑیندی پئی آں، کھڑا رات روندی۔ او میݙا قیدی ٻچڑا، اوندی سنگت کریندی پئی آں۔ اللہ گواہ اے، ماں دی قبر کوں ہاں نال لا کے ایݙے ݙکھے ویݨ کیتس، مدینے دی نگری ہل ڳئی ہے۔ قبر کوں ہاں نال لا کے رو رو کے ٻیٹھی آہدی ہے، نہیں باغی وطن تے دفن تھیندے، ایہا ڳالھ سوچیندی پئی آں، جیندی ہر دیوار۔ بسم اللہ میں لو کراں، بسم اللہ میں لو کراں۔ ماں دی قبر کوں ہاں نال لا کے ایݙے ݙکھے ویݨ کیتس، مدینے دی نگری ہل ڳئی ہے، ویݨ کر کے ٻیٹھی آہدی ہے، نہیں باغی وطن تے دفن تھیندے، ایہا ڳالھ سوچیندی پئی آں، جیندی ہر دیوار تے خون ہے میلا۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ او نہیں باغی وطن تے دفن تھیویں، ایہا ڳالھ سچیندی پئیاں جیندی ہر دیوار تے خون ہے میلا ملک دوئے۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ اللہ گواہ ہے، ماں دی قبر دا سلام کر کے، اوکھے پندھ کر کے کربلا آئی ہے۔ بھرا دی قبر نظر آئی ہے، جھݨ پئی ہے، قبر کوں ہاں نال لا کے ٻیٹھی آہدی ہے، میݙا ایہو سفر اخیری ہے، تے نہیں وطن تے قبر نصیب ہے، میں کلھا شام دے، بسم اللہ، میں نوکر ہاں، میݙا ایہو سفر اخیری ہے، تے نہیں وطن تے قبر نصیب ہے، میں کلھا شام دے راہ وچ مرݨے، تیکوں پیو دا شہر نصیب ہے۔ اللہ گواہ ہے، بھرا دی قبر تے ویݨ کر کے رو رو کے ٻیٹھی آہدی ہے، سݨ موت میݙی، او پڑھ فاتحہ چھوڑ، میݙے ہن حالات عجیب، تیکوں راہی اطلاع ݙیسن وا، تیݙی مر ڳئی ہے بھیݨ۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ او سݨ موت میݙی، بسم اللہ بابا، میں نوکر ہاں۔ او میݙا ایہو سفر اخیری ہے۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ میݙا ایہو سفر اخیری ہے، تے نہیں وطن تے قبر نصیب ہے، میں کلھا شام دے راہ وچ مرݨے، تیکوں پیو دا شہر نصیب ہے۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، سݨ موت میݙی، او پڑھ فاتحہ چھوڑ، میݙے ہن حالات عجیب، تیکوں راہی اطلاع ݙیسن وا، تیݙی مر ڳئی ہے بھیݨ۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ اللہ گواہ ہے، بسم اللہ۔ حبشہ دی تجارت توں بعد جناب جعفر طیار نبیاں دے سلطان دے سامݨے آ ٻیٹھن، ہتھ ٻنھ کے ٻیٹھے آہدن، مولا، میں ملک شام پیا وینداں، ملک شام دی کوئی شے ضرورت ہووے، مولا میکوں ݙسو، میں گھدی آساں۔ تاریخ آہدی ہے، نبی رنن، فرمائے، انہاں توں پچھ جنہاں شام ونڄݨا ہے۔ وت ٹردا ہویا نبی دی دھی دے سامݨے آ ٻیٹھے، ایں ٻیٹھے جیویں نمازی تشہد اچ ٻہندے، ہتھ ٻنھ کے ٻیٹھا آہدے، بی بی، میں شام پیا وینداں، ملک شام دی کوئی شے ضرورت ہووے، میکوں ݙساؤ، میں گھدی آساں۔ تاریخ آہدی ہے، اڄاں نبی دی دھی نہیں ٻولی، یا کنڈ پچھوں عالیہ دا ویݨ آیا، آہدی ہے، چاچا، اماں توں جو پچھدائیں، کوئی شام ونڄݨا ہے؟ بی بی آہدی، چاچا میݙے کول پچھ، میں مدینے نہیں، میں شام ونڄݨا ہے۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ بی بی آہدی، اماں کول جو پچھدائیں، کوئی شام ونڄݨا ہے؟ بی بی آہدی، چاچا میں ݙسیندی ہاں، میں شام ونڄݨا ہے۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، چاچا جے شام پیا ویندیں، وت منت لا، میݙے واسطے ملک شام وچ ہک کنیز گھدی آویں۔ ہر ڳلی، ہر چوک بازار دی واقف ہووے۔ میݙی دھی، ݙوجھا سوال۔ بی بی آہدی، منت لاویں، جے پھر سنگیں ملک شام وچ جگیر گھدی آویں۔ دھی کوں ہاں نال لا کے کھڑا آہدے، جگیر ہوندی پتراں واسطے، توں میݙی حیا والی دھی ہے۔ جتنی جگیر آکھ مدینے لکھ ݙینداں، اے شام کیوں منگدی ہے؟ رو رو کے آہدے، چاچا مدینہ انہاں کوں لکھ ݙے جنہاں مدینے رہݨا ہے۔ بی بی آہدے، میں حسین بچاوݨ شام۔ بسم اللہ، میں نوکر ہاں، مدینہ انہاں کوں لکھ ݙے جنہاں مدینے رہݨے، میں شام ونڄݨا ہے، چاچا میکوں شام لکھ ݙے۔ اللہ گواہ ہے بابا جی، جناب جعفر طیار شام اچ آئن، حبشہ دے تاجر سوہݨا استقبال کیتے، نرم بسترے ݙتے، جنہاں رات دھم پئی ہے، حبشہ دے تاجر دا ہتھ نپ کے علیحدہ گھن ڳئے۔ رو رو کے ٻیٹھا آہدے، منت لا، میکوں شام اچ ہک جگیر گھنا ݙے۔ حبشہ دا تاجر آہدے، مولا اتفاقاً ڳالھ چا کیتی وے، اتھوں 12 میل دور میݙے دوست دی زمین دیاں ٻولیاں پیاں لڳدیاں، نوکراں کوں نال لا کے اتھاں لڳے زمین دے اندر اللہ گواہ ہے، پہلا قدم رکھے جعفر طیار ٻہندا ٻہندا مٹی تے ٻہہ ڳئے۔ نوکراں کوں آہدے، منت لاؤ، پاݨی ݙیو، میݙا ہاں لہندا ویندے۔ آواز آندی، اللہ ڄاݨے کیہو سوئی جگیر ہے، میں قدم رکھا ہے، میکوں پیاس کھا۔ بسم اللہ میں نوکراں، نوکراں کوں آہدے، منت لاؤ، میکوں پاݨی ݙیو۔ اللہ گواہ ہے، تاریخ آہدی اے، زمین جناب جعفر طیار، جناب جعفر طیار دے ہاں کوں لڳ ڳئی۔ نوکراں کوں سݙ کے آہدے، منت لاؤ، ونڄو ایں زمین دی ٻولی دا اندازہ لاؤ۔ ٹر پئن، 30 قدماں دے فاصلے تے کھڑے ہن۔ یا پہلے وپاری ٻولی ݙتی، آہدے، میں زمین دی قیمت ݙینا 10,000 دینار۔ وت ݙوجھے وپاری آکھے، میں زمین دی قیمت ݙینا 15,000 دینار۔ اڄاں تریجھا وپاری نہیں ٻولا، بھائی عامر جو ٻولی لاوے ہا۔ 30 قدماں دے فاصلے تے کھڑ کے جناب جعفر آہدے، میں زمین دی قیمت ݙینا 60,000 دینار۔ 60,000 دینار دا ناں آئے، پہلے کھڑے ہوئے وپاریاں دے رنگ اُݙ ڳئن۔ ہک ٻئے کوں آہدن، کیہو سوا تاجر ہے، جیں نہ 15,000 آکھے نہ 20، آندیاں 60,000 دینار دا نام آئے۔ زمین دا مالک مجمعے چوں ٻاہر نکل کے آہدے، آوݨ والا تاجر، 60,000 میکوں ݙے، اے زمین میں تیکوں ݙینا۔ اللہ گواہ ہے، 60,000 دینار زمین دے مالک دے ہتھاں تے آئے۔ جیڑھے ویلے بیع نامے the time آئے، حبشہ دا تاجر ہتھ نپ کے علیحدہ گھن ڳئے، ہتھ ٻل کے کھڑا آہدے، مولا، اوں پتر دا ناں ݙسا، او جیندے ناں جگیر لکھ